وَیَتَفَکَّرُونَ فِی خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ انسان توں چھوٹی جئی شے بݨیندی، بغیر پلر دے قائم نہیں رہ سڳدی۔ اللہ فرمیندے، انسان میݙی قدرت ݙیکھ، میں ایݙا شامیانہ بݨائم، کتھائیں ݙکھا جو ہک پلر لڳ۔ بغیر پلر دے آسمان کوں کھڑائم، لیکن جݙاں توں میݙے عذاب کوں دعوت ݙیندی نا، ولا فرشتے آہدن سٹوں، ولا میں رکیندا نہ سٹاہے، ایندی بدکاری کوں ݙیکھا یا محمد دی یاری کوں۔ دل ٹھردا پئے؟ اچا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی نہ سٹا۔ احیاء العلوم ٻیٹھا پڑھدا، امام غزالی ٻیٹھا پڑھدا۔ آسمان دے فرشتے آہدن، سٹوں ٹوٹا آسمان دا ہیں باغی تے۔ اللہ فرمائے، نہ سٹاہے، میݙا بندہ ہے، کہیں ویلے تے حیا۔ اے انسان، اللہ تیݙے نال بڑا پیار کریندے۔ 70 ماں دا پیار ہک پاسے، بے نیاز دا ہکو پیار ہک پاسے۔ یعنی 70 ماں کنوں ودھ تے پیار کریندے۔ تیݙی ہک ماں، توں انگاریاں آلے پاسے پیا ویندا ہوویں، دھاڑ کر تے تیکوں چا تے چمدی اے، تے سینگیں کوں آہدی اے، میݙے کیتے اڄ ڄمیے۔ تے کہیں پچھے او کیویں؟ فرمایا، میں نہ ݙیکھاں ہا، سڑ ونڄے ہا۔ تیݙی ہک ماں اتنا پیار کریندی اے، توں ہوندا بݨ ونڄ۔ ہوندی رحمت کݙݨ گوارا کریسی جو تیکوں جہنم وچ ساڑے؟ جہنم کرار واسطے بݨی ہئی، جنت محمد دے نوکر واسطے بݨی۔ حقیقت۔ دل تے ٹھردا پئے۔ سبحان اللہ۔ میں ہک جا تے تقریر پیا کراں تے ہک بندہ اتھائیں رکھیا ہتھ تے ایویں، اتھائیں چپ تلے۔ میں تقریر کریندے کریندے، او نبی دے غلام جیویں ساݙے سٹیج سیکرٹری صاحب ٻیٹھن، خوش تھئے ٻیٹھن، سارے خوش۔ تے میں پچھیا، میں توں چنڄے سر کیوں ݙتی پیا؟ میں عیسائی ہئیں؟ کائنا۔ میں مرزائی ہئیں؟ کائنا۔ میں کون ہئیں؟ میں نبی دا کلمہ پڑھے۔ میں نامرادا، تیکوں شرم نہیں آیا؟ او ٹھردے پئے ہن، تیݙی سر نہیں چڑھیا۔ عیسائی دے سامݨے میں آکھے، عیسیٰ علیہ السلام دا ذکر کر، ٹپے مارݨ کر۔ تے عیسیٰ نبی او جیکوں مئی آکھیوس، میݙی اماں، جے صدقے تھیواں تیݙی ڄݨݨ والی اماں توں۔ تے اللہ دے نبی کیا فرمایا؟ فرمایا، میں صدقے تھیواں محمد دی اماں توں۔ کائنات دیاں ساریاں ماواں ہک پاسے، محمد عربی دی اماں دا شان ہک پاسے۔ عیسیٰ نبی او ہے جیڑھا کانڈھے ودا ݙیندا ہا، میݙے بعد نبی آوݨے وے۔ تے کہیں پچھا، تیݙا شان اچا یا محمد دا؟ عیسیٰ نبی رو تے فرمائے، دعا منگو، میکوں محمد دی نعلین مبارک کھولݨ دے تسمے دا موقع مل پوے، میں ساتھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرے والا ٹائم میکوں ݙے کہ تار جیڑھی ولا چھکیندن تاں لمبی 4 منٹ اتھائیں ویندن پئے۔ ہک تے اللہ سئیں ساکوں سٹیج سیکرٹری سوہݨے ݙتن، مختصر جملے پڑھ تے ساکوں مائیک ݙے ݙیندن۔ ایݙے ابھے آلے پاسے لیے تے میانوالی آلے پاسے اٹھو تاں توڑی پڑھ پڑھ تے بے ہوش تھی آکھݨا ہوسی، ولا جوڑ سی۔ بس یہ پنج شعر میں جناب کوں پیا سݨیناں، او ٹائم اݙہیں ڳیا۔ ولا جلے مائیک ݙیسن ساکوں ولا کیا آکھسن؟ ہݨ جیویں ہنیں دی مرضی آوے، یعنی یکا ڈالا اݙہیں۔ 40 منٹ پہلے پڑھی کھڑے، ولا جو لوکیں آکھے بھئی ٹائم ݙیو جی، ولا چھی شعر ولا سݨوائے۔ سݨوا تے ہݨ میں حاضری اے پیا ݙیناں، ہݨ ٹائم بقایا رہندا پئے، ولا اے ٻی چالاکی ݙے، ٹائم رہندا پئے بقایا 20 منٹ۔ ہݨ علامہ صاحب دی مرضی، اتھائیں کھڑے یا اڳوں تے ونڄے، ساری جان چھٹی۔ پچھے تسبیح چا کڈھیوسے ٻہہ ڳیا تلے۔ او جیویں بگ ودا ہوندے ٻنے تے، ڄݨو اڑی ݙیکھ اڑی عابد کیویں لت چئی کھڑے۔ او آکھے سر نہ کڈھائے ٹھونگا مریسی۔ قدر کرو علماء دی۔ علماء دا بڑا مقام ہے۔ میں تے طالب علم ہاں، بے عمل انسان ہاں۔ عالم دا شان ٻیٹھا ݙسیناں ایہے جیݙا۔ نبی سئیں فرمایا، من جلس عند العالم ساعتین، جیڑھا عالم دے کٹھے 2 گھڑیاں ٻہہ تھیوے، اوندی جنت دا ضامن میں حسین دا نانا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ نامراد پیا پڑھے تے ولدا مارے، جݨی نے مولوی کیا پتہ۔ میں کہ کھڑ وے۔ میں کہ نماز دے واجبات ݙساں۔ او کیا ہوندے؟ میں کہ نامرادا، توں اٹیک ہنے تے کھڑا کریندیں جیندی نبی شان ݙسائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے میں کہ گرمیں سردیں دا سجا ݙساں، پہلا دل کتھوں چھکیسی تے سردیں ول کیں چھکیسی۔ کیا تماشا۔ نبی سئیں فرمایا، من جلس عند العالم ساعتین او اکل معہ لقمتین او سمع منہ کلمتین، عالم دے کٹھے ݙو لقمے چا پاتس، یا عالم دی ڳالھ سݨ تے عمل کیتس، عالم نال ݙو قدم ٹر پئے، فرمایا، اوکوں آکھ ݙیو، توں لاوارثا نہیں، توں جیݙا بدکار ہاویں۔ ہݨ تیݙی بدکاری کوں ݙیکھاں یا محمد دے عالم دی یاری کوں ݙیکھاں؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک بندہ اللہ دی بارگاہ دے وچ پیش تھیسی۔ ککڑ ہٹے کوں کیا پتہ؟ اچا سبحان اللہ، جاڳدے۔ نادر خان صاحب، تہاݙا بیٹا فوت تھئے نوجوان، میں یقیناً منبر تے ٻیٹھا، اوندی قبر ہی ٹھردی پئی ہوسی، او سبحان اللہ اتھائیں الیندا پئے تے تہاکوں ݙیہدا۔ او مولوی صاحب، وݙی ڳالھ کر ݙتی، ساکوں کیویں ݙیہدا پئے؟ میں کہیا سݨ حدیث پاک، صفحہ 25 ای، سطر 27 ای، پاسا کھٻا ای۔ نیک بندہ اتھاؤں سم تے جنت ݙیہدا پئے۔ وافتحوا لہ بابا الی الجنۃ۔ میں تیں کول پچھداں، جیڑھا نیک اتھائیں سم تے جنت ݙیکھ سڳدے، او محفل کوں نہیں ݙیکھ سڳدا جو میݙا ابا کیویں ٻیٹھے، میݙے بھرا کیویں ٻیٹھن، میݙے چاچے کیویں ٻیٹھن، میݙے رشتہ دار کیویں ٻیٹھن؟ لیکن صبر دا دامن نہ چھوڑی۔ الا اللہ دی قسم ہے، جتھاں قرآن پڑھیجے، اتھاں اللہ دی رحمت وسدی ہے، اللہ وی خوش ہوندے، مدینے دا تاجدار وی خوش ہوندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی سئیں فرمایا، العالم سلطان اللہ فی الارض ومن وقع فیہ فقد ہلک۔ فرمایا، او حق عالم بادشاہ ہے خدا دی زمین تے، جیڑھا تھوڑی جئی عالم دی توہین کرے، فقد ہلک، تباہ تھی ویسی جی۔ کہیں دا دل نہ ݙکھایا کر۔ چلیا ڳئے نادر بھائی دا خان راشد بھائی۔ تئیں چلیا ونڄݨے علامہ صاحب، کہیں نی راہݨا، فقط ہوں ذات دا ناں راہݨے۔ اے میلے دنیا دے لڳدے رہسن۔ دعا منگو کئی بھرا دا بھرا نہ نکھڑے یار، بھرا بازو نے میݙا بھرا، جݙاں بھرا یاد آوی۔ جناب اکبر۔